سلام دوسي أخاب سولو ميديا نحكي وإدما سولو ميديا فور تروز كلهم ساعتين تخاطلتين أبزل لهم مو سلام تعنا نكونكم نتمنى لهم على ما حاونا داويت تي في أبتي ناي يوتيوب channel part 1 part 2 إلو بزعبا هو تاريخو زجرم فيديو مهاري فيديو بوست جيرلو سزي تناي مجمريا part سمعيا ناي بحقها أبتي زحزن حزينة أبتي عوت الماء طعمي داسيلني بزعبازي قال خبلي لما تقول له سلازي ناب كله بتسحم أنتي لايك كومنت شير سبسكرايب تقبروا تحتنا يحتت حجت بطعمي زقرم مجمريا ناب سوا مسكده أتي مراح مسرع دي مراح بطلوني أيرون نوجن كاب ولدو توسيدو مالين ساعات كلتا داتسه حقوق سقاب زك علالت يقرفو من بارو مستمعه نايب حق حزينة مالت كمنا اشتي حوي كمنا اشتو ايرتران اتي ابداوي زبطحي اقال اوت ايرتران ما كم زبطحي رقص انيه كومو عين تشكانه ناب حدا ود 10 عمت ولا حدا زي فلت كاب بيتسبو فليخا نايب حقي نوري وانجل مغنياتو كاب اف داويت كم سمعه منم زفصمو جبن يلن كم حدا سلاي ليتي انداس ساخا حقوس غاب زقلالت حقو غاشلت زغاب زبل زغرفكا يوسب حلنا سالكادي حجي اتقندي ملقتي نسبزي منالبات وصيخا انت داخنكا امو يقرتا انت ازي حاتيتكا بحق تحتتيها مغنياتو حدا غزي حنت حفتي كاب أدسابا بمسنجر دويلا خزاربا كادل لو خيلان حرايله بقى كزاربا فقدنيا هوين حجيت هاي لهني 10 شوعته راشايدا حدا إرساوي زركبهم دافيرومني لاتني بجخا دمصي كوننا يلهني شما كتقس هيدا لهون مخنياتو بطعم حماق سلا زخونه ازم زوم راشايدا خوينو نزحفتنا زدفر سبكن صباح نقو حتتي زاسب زيا نحموش 6 عمت تساقا خمز نبرت نجيراتني اتملو تاريخ ناي داويت ابتناي داويت تي في خدكم كتريو تدخل يوم جن زا فيديو زي رايومو محاري زبحال ابال منالبات سدت وصيخا انت دا خوينكا وي ابي ارتران تدا حليخا بقى سبسي حدقت تقبرلو اي تقيمنيخا زحلف حليفيو قالت بلنديخا اب قربتين اب هيوتين بسلا زغدفكا بز خباب دق محاري عدو بنصور عدي فلطني ግን محاري زبحال ابالي زنبره بطعم سلستهالالخن بطعم ابالات سيفاد سقطروخا تقصع كومبلاسينكا يرك حقاو غلا بقى سب دقي سخلو ساعات كلتناي ليتي اتسيو ابسوليتا غلسب اب جوبا كقصعسي كبيدندي بقى فيوتي اب قربتي اب حقي بسلاز قدفسب زفترات زي انتي كم زرائلك فلط ايتل وعته خوينو حلف سبي وعي نبرنن زخونه ነገር ሳይነበረን حجي بقى وقابيدي دس زي بولو تخخبيدي زي اتو غلا بطعم ስለዘሳቀየን በቃ ምጽዋር ሲኔ ሃዲ መንይራ በጣምና ናይሽቱ ናፍቆት አሉናይ ማዘር ናፍቆት ግን ማዘር እስከረخባለና 11 ወርሕ ሙሉ ተፋላሊ ኻስ ገለብ ዝብል ሐሳብ ከይደ ፈርተሳዋ ከይደ አፈርተሳዋ ኣብ ሓንቲ ባር ትሰርሕ ጓል ከይደ ዘጋጠመን ጸገማት ይዕልላ ዋላ ብሕቆይ حدش قسل سلازنا برجلا يريا حج عقلي طبيبن سهدم الله قليلي نقرا ليس ساعة 3 ساعات 4 انداتس سلاز قرفهم سلاز الساقين سلاز ጨنقون ورح تعريفات تخلا تسيو ندين اس ولا خابت هاجر كهدم بمبالك خمتي ابدي سمعنا نابي كم زخيد كيف لته كابتي زلو فرحن ጭንቀትን ማለቲ እንደገና ናብቲ كالو بوتا كم زخده نابزي فولطو مقد خم زخده دغنا 50 تحزه او وغن طعي سب كم زغوانفو كابزي فيديو زرينا كيلانا يتسني كيديوم منقاسقس حتى نيرم منقاسقس خايب لين
وردي لومنو وريدا نابي خايلومني نبارونتو ابت مكينا والاسي كم يحر فرح استلعلندي اي حتى تكون نسب نابينا نخيد زلنا جلس هايبولكل حجي نابي خا قليلهم نبارونتي قليله بقى ردوا يرمو قلملا ولا حنت زرا بازي يقولوا جلس وسدوا قال تباهيلو تخبيلو اندر تسني جون سينا زبال ججفت اني نابو خيدنا حجي بساعتو ابتزدليو خا ساعات امطيوم بقاسي نسخاس نابي خانتاي خا قال ابو سول حنتي حتتو نابت كيلا تخبيلهم نابتا اندر تسني ياتون مالتي اجي خلتا معلت قلم صنحكو تا اندر مرمرالو እቸም ተحተት ይኻታ በትርላ ካብታ ዝነበርና አንደር አውጣ ቢሎም ብርሕቅ ኢላያ ታገዛ ናብ ይወስዱን ናበይ ካቢ መጽኻ እንታይ ገለመለ ኮፊሉ ተረጋጊ ሓተን ሕጂ ፈሊጤ ኦረዲ ኣብታ አንደር ምስኣተኹ ሳቢ ከም ዘለኹ ገለ ሲሒቆም ንገሊኦም ባዕሎ ድማዕሩፍ ተዳሃሊኹም ኣይርሰዑም ነይዞም ሰባት ዚኦም اب اندر تسني زنبوركم حج ميبي اب سدت تداهليكم علنا بولني كم زيله نبارون تخيل حسيبه سوغيره نابس مراد حر انسان عف خير حسيبه قليلهم سيحقومني قال واسب كي تحتتني ها قال ملا قليلهم مني ما بتا اندر اورلس تسني كم زلخص فليتي شعو انا غندي عيله بارون تخيل بوغيره خا نغزا كخير حسيبه قال ملا بلونت مرمار مالتي ودي أسيلو حتى نخم زي نبرة نتسئلو تابتر سحب عبيلو نفسخا خي تتسئير انتهي علامها كاب سوا بتساني جير كان نسان عفا وي بسمرا قال بزما قد يلن اندي كل خا اورني كامتسينا له نسخا اسغاريخا بقى بحسابي اب لبي زي نبره نسان ديا مأمان ابياتو ማለት سي ባሮንቱስ ከሚገሪዩ ናብዝኽ መጽዝቕል ንመን ይኸታልሎ ገለያ አስጋሪ ይኻብለን ሕጂ አነ ኻ ውዒ ቁስልለን ኣብ ሕቆይሲ በቃናይ ዝኹሉ ዝተቀጥቀጥክዎ ውዒ ቁስልለን ሕጂ ታሪኽ ኮይኑ ስለዚ ሓለፈ ገለያ ከም ሲምፕል ገለ ዘዕለኩም ዘለኹም በር ከቢድዩ ብጣዕሚ ከቢድዩ ነይሩ ትሽዑ ግዜ ማለት እዩ حجهم يبلني بقى سخاس اسغاري يخابلن وانا خمي جير اسغار خاب سواكي غلغله اتاودس قبل غله دلدل غله يبلن بقى خنوتات تصنكرن خمزلا تردياتن شعو بترحي زقرب مسبلن مالتي زامالياي اوصا ابيله بقى خيت تنكفني لي اب قدم املاح كيت تنكفن بقى مالتي أنس كم زجيرو سلزة ساقين بك أمارات سلسة أنكي سلسة حلالة خني إمبر كابسن عفمت إس أبي فلتو مالت زبوتاسن مجمر تاجي زي زري زلخو أبي فلتو قال حنا نقيل نقالي بك قالي إدلي بك وا أبتر تاني حس حجق أنا أبتر مالت دي قالت عتيلة شعو كم سبالكو ريو قالا هو أي ريو شعو تمالي سونعي نسو تزاريبن وا معرخن زخساب تخون انتاي خا بديلكا انتاي خا غيركا غلطاتيل ولا عندي قبركم دعبك او قابي دي دس يبلو ولا انتايو قالنيش تي قلت ولا ندحر رخيب لي ولا قد مسابي وطي جلس نام تهرام زاتو بخم يبقى غلطاتيل نزي سبزي نتمرحي بوطلن وي مرح برجيت كسيسكا ابنداشاد شايك السرخلي سلازي نعو خسيسكا بزي حقاو مجدي ليت اتسيس يهرمن اللو يقطعن اللو قليلكا كتدمع علو انداخا الكاس انتاي يقدش كان بهذا من التأتو قلم لا مسبلن شعبك نبعتي ولا قطعت ريزي قال تمليسهم مسبلن مالتي بقى عند افريح لحر نعو ندحركم خسيسين ندحر اوص يمس تزمت حدغا قال فريح قال بلو بقى دحان كيد قال بلن بقى ناص اسدن كلته
مرحت مسرع رينا تحدى بطعمي حماق سب قبنين سب عمات السب تحدى خاء حلاي حق إنيا سب زم كلت يوم وطعم دخون كمانا كوبلي لهم تدأخينهم انتهي سمعهم خون نداويت كرخبو خلو مس داويت قوف نقوف انت زراخوس انتهي متسمعهم سلازي آتوم اب إرتراز اللهم مراحة مسرع مراحة برجيت ناي ونجل مرمرتي حما اي تقبرو مغنياتو دنقت هندبت انت دعا وطيهم ناتزبدلكم وسب كترخبو خلو تسي انتهي خصم معكم لعلو خلو دما بحق حتاتيهم مزا تحيزة حدا اب إثيوبيا زقوانا فنقر كنقركم التاريخ مجمريا درجي نابسلت ان مسمته قلبيسا نغاو استباهله ወንጀል መርማሪ ዝፈጸሙ ገበኒ ቀልቤሳ ነገው ሓደ ሳጓኔሮ ሳጉ የቀን ቅጀቲ ብደውካ خلኻ ኣብ መዓልቲ ዘባህር ሰብ he was a terrorist ምክንያቱ ንብዙሓት መንእስያት ብሽም red terror ወይድማ ቀይ ሽብር ብዝብል ሽም ይቀትልን ቀቲሉ ንሬሶኦም ገንዘብ ያኽፍል ነይሩ ብዙሓት መንእስያት ረሽኖም نبزحات من سيات قد قطوهم كله كساقيهم كله ما انتو اوي كيبلو او افهم كالسي انداتو اصابعتهم سقاب زرقف ببينسان دا قبرو صفرهم بمنقال بزح نخت الزاربو زازاقنن قفعي يفتسم نيرو سلسة دك نسيو دما اجقايو دمسي السابق تاين هيروت ابمن استباهلا دما ابزخونا السلام وسلفي تسلفن دحرقن ناي درجي وتادرات متيم مسبتنو ساتن دما 57 تبتينن غزن اتين اب غزن اتين سلامي لن دقيسن كلوا اب تغزيت زنبرو ناي ابيوت طبقا زخونه طقوما سلازبصحم ناب غزن بمخات تمعصو سغاب زسبر كم زخحو تاريخ الزرب نتمعصو كفتيلهم مسجددهم بيتسبن كيفتو نتمعصو خفيتهم نساتهم دما اتيم بسادف اندهرمو نتنابتي سلامو سلفيز نبران قال نيشتي حفتن دما نتا نيشتي حفتن شعون كريشنو هلو نسلستي انجن نابزي قلبيسا نغوا سبهله نمرمرا وسيدومن قلبيسا نغوا دما تراي زي فلت صاي اها بادي خندابله قطقيطون غريفون كله حقان غشلطلط سغاب زبل غيرو اوياتن دغخ يسمع منتي أو أفن كالس وطيفو أزل زي بحال مغرف تبتحيلا حتو حانتي نيرا إيها باديخن أيكون كنن سلستين أبي صنو إيها بايكون نانيلن أمو داتا نابت شلاتات يدربين كابت شلان داوت أدما كغرفن جميرو دحفزخول سغاي أملاخ ترفا خبلن كاو وطين قلين كندا قلين كان أمريكا أتين أبو قد سلسته 1988 ግን ቀልቤሳ ነጋው حلقو بتصحفلو دبدابه نأمريكا إمباس خيدو لك خم تمهراي بمخان نأمريكا فيزا حيزو مجمريا نيويورك أب نيويورك مسكدة سرح ركباي كألن تعدون أيفتون سازنا أتلانتا جورجيا كيدو سرح رخيبو أب حدو هوتيل دما مجمريا 5 شوشر دحرقن شانطات نايقاش تقبلو بمئتو صبو هيوت كمرح جميرو كم زين دابل خسرح دحر مصنح حدا معلت جن هيوتو زغير زخون أقاط أم تفتيرو نسو دما أب إليفيتر كأتو كابتن زقات كتن حانتي زا إجغايو استبهلت أبتو هوتيل قوف نقوف ترخيبو حجي مسرعيتو كتأمن أي كالتن مخنياتو أتزقات كتاز نبرة أتزساقياد نبرتي يقوم كجت بقى بدوكا زباهر السب أتي تيروريست أزي تيروريست زين بزح سب سلاز قرفن زساقين نقالي رشينو تريسا خوص دوغ دالي خلوتون بيت سب نتنايت ايت يخفل نيرو كابتي سب نلعلسي اتها واقات ايت تبزح نيرانعو سلازي آديوم تقصرهم نبزحات سبات سلاز الساقي سلاز أسري هيوتهم سلاز بلاشوه السون كلهم كفلطو ما يكلني نساتهم جن فلطوهم مخنياتو أبي هيوتهم كبيت زخنا بسلاسل زبصحه سلازي لك عبتي إليفيتر مسراخبا
كفالت أدلي محزنات كفتر دلي حبشات لزخونت سلام يلوخ علام فتنا أوكي تهاوي خلخو مغنياتو أب حد هوتيلم زرحو قريفاتون أبتي بيت صحفت بمخد نتوم أبتي بيت صحفت زلو زسرحوها ماناجرات حتى توم سبزي ماني زبهاليلا شمو مسنقروا قلطيفا نام محدثا نتن مساء استساقيا هيوتن نام معمق وريدو زنبره قلطيفا دويلا نتحنت خب كندا نتخاليت خا أمريكا نابتو هوتيل كم زمت أجيرا مصر أيو كأمنا يخالا سلازي قلطيفن لوير بموصر نابتي فيدرال بيت فردي بمهد كاسيسنو قلبيسا أسايلم كحاتت كله نسو بتناي درج منغسي كم تساقي كم تأسري بزح قفعي كم زبط حق يري أتي جرين كارد رخيبو نيرو سلازي نسو كابتوم أساسي تناي درجي حدا من بارو كابتوم سب دساقين زرشنون زأسرون حدا مخانو سمو تقايسن كله مسنيتا أسنين كاسيسانو كابسرحو تباريرو نسوغن كام مجمري أسقام مجرشا كحيدون أكن طبقة زغطر غنزب يبلينيلو بعلو كونفرونت خقبر جميرو اتنا حقي قدايد ما نويح عمتات وسيدو أمودا تاقن اتبيت فردي حدا نتبع 5 مليون دولار كخفلن ويلما خحسن وسينو تخونغن غنزب يبلين بمبال غنزب كخفلن ايكالن أمودا تات بيت فردي نخأسر وسينو تأثيرو خلو ناي أمريكا زيغنت وسيدو أبتغزيتي أبسلطان زنبرة ناي إثيوبيا منغستي نقلبيسا كابتي أو أمريكا زنبرة إسربيت ناب إثيوبيا كحلف حاتيتهم ناي أمريكا منغستيغن نخهبو ويدما نخحلفو فقادنياتات هيكون مخنياتو هم عينة حقي أينو برومن بدحريقو جن بيل كلينتون ناب إثيوبيا عودات كقبر مسكده بزح تقاومتات بزيحو مخنياتو كمزا عين السبيخم أسيركم دلهم مأسار ترايد يكون زيقنا تيبكمو منغسي إثيوبيا دما قلبيسا أبزي بلو ناي عدما لك مأسرتي فريدو سلزنبرة نبيل كلينتون يحليفهم كبو حاتيتومو اجغايون إلسابيتن هيروتن ناب CNN بمقرب انترفيو جيرن إذا انترفيو دما أو أمريكا بمولو عبي مزاراربي زعبا خوين بزحات سنترات بزحات بوليتيكينياتات بزحات ناي سوء مسل تطابقتي كأتوو نزنجرزي بعتب حزمو حدث أبزخون هجر كمزع عينت جبن فتيمو نأمريكا تلاقاتيو ولا نا أمريكا زيجنت يوسد نابتي قفعي فتيمو زمت هجر ديبورت نخون حقت أديقو إذا حق زغت صدق عمتات وسيدو بز مسرد ما اجغايون إلسابيتن هيروتن تعود تخوينن قلبيسا ناب إثيوبيا ديبورت غيرو نا عد ملك عسرات يفصمالو إذا زحزن تاريخ دما بهوليوود درجة A Fire Within بزبلار استي based on true story أو هوليوود documentary film تسريحو تعوتي تكوينا بزوح غزي تشلي مالا أما جرشا خم حلالفو دلي زلوخ ملأتي أساسيتي هقدف تخمكم نزي أبسلت أنزلو عماتي منكسنا إرترا مسؤو وكينكم هزبهم تساقيو صباح نقوه كم قليلكم واتيهم لكع كمانا كوبليكم نابو حس هاجر آتيهم بحق حتى تلاتخلو نازنا قرز حجي تأتو كتبلو بتحتنا حتت داويتهم دما ادخلوا زخل أملاخ كابيل زوم عمسي كاب سوا كاب مغرفتي كاب سقاي أوتيو قط ولاديت كار إيو ناب أديسابا أسجيرو أو دما أبو خينو أبلعو أستيو أتجيبو حجخاء ناب كندا نابتا وحس هاجر سريحة تلوت الله هاجر اتي كالو سلازي زهاجر زيا هاجر سلام هاجر بلتقنا كل نجر كسلتكان بكل نجر كتعوت دليتين تمنيتيني كالوت منسيات دما بخمس عينات شجر زحلفكم حجونا بشجر زلهم إذا أملاخ سماي كله مساهم كخون فتحكبكم أبتتدليو بوتا خبصحكم صلوتين تمنيتينيو أملاخ زمنكم كل وارخ نبرختكم thank you